Welcome رسالا پر انسائيڪلوپيڊيا. هاڻي پاڻ پرابلم ڪنداسين 3.4، مطلب ٽئين چيپٽر جو ايڪسرسائز مان چوٿون پرابلم. پرابلم ڇا آهي؟ هڪ جسم جي رفتار 10 سيڪنڊن ۾ 11 ميٽر في سيڪنڊ کان 33 ميٽر في سيڪنڊ تائين وڌي ٿي. 10 سيڪنڊن ۾ 11 ميٽر في سيڪنڊ کان 33 منٽ في سيڪنڊ ٿي وڃي، مطلب وڌي ٿي. ٻڌايو ته ان جي تيزي ڇا ٿيندي؟ پاڻ کي ڇا معلوم ڪرڻو آهي؟ تيزي، جنهن کي پاڻ انگلش ۾ ايڪسلريشن چوندا آهيون. ڊيٽا لکون ٿا. هڪ جسم جي رفتار 10 سيڪنڊن ۾، ٽائيم گهڻو آهي؟ 10 سيڪنڊ، 10 سيڪنڊ، ٺيڪ آهي. ۽ گهڻي کان گهڻي ٿئي ٿي؟ 11 ميٽر في سيڪنڊ کان، مطلب انيشل ويلاسٽي جيڪي آهي اهو 11 ميٽر في سيڪنڊ آهي، ۽ گهڻي ٿي ٿي وڃي؟ فائنل ويلاسٽي ڇا اٿس؟ 33 ميٽر في سيڪنڊ ٿي ٿي وڃي، ٺيڪ آهي. ۽ معلوم ڇا ڪرڻو آهي؟ معلوم پاڻ کي ايڪسلريشن، جنهن کي پاڻ انگلش سنڌي ۾ تيزي چوندا آهيون، ٺيڪ آهي. هاڻي سوليوشن فارمولو ڇا آهي پاڻ وٽ؟ ساڳو ئي ايڪسلريشن وارو فارمولو. ايڪسلريشن ڇا جي برابر هوندي آهي؟ V F minus V I upon T, time جيڪو. وي ايف ڇا آهي پاڻ وٽ؟ 33، هي 33، ۽ وي آء جيڪي آهي اهو 11، ۽ ٽائيم گهڻو آهي؟ 10 سيڪنڊ، 10 سيڪنڊ. هاڻي 33 مان 11 وڃڻ، باقي گهڻا بچيا؟ 22. 22 کي 10 سان ونڊ ڪيوسي ته جواب آيو 2.2. هاڻي ايڪسلريشن آ ته يونٽ ڇا ٿيندس؟ ميٽر پر سيڪنڊ اسڪوائر، ٺيڪ آ. اهو ئي پنهنجو فائنل جواب. جيڪڏهن ڪو به مسئلو هجي ڪمينٽ ۾ پڇي سگهو ٿا، ۽ چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته چينل کي سبسڪرائب ڪري وٺو. ملون ٿا نئين ويڊيو ۾، خدا حافظ.